عميرو شزو الفلاك يا حبيبي وصفا عمك السيدين صفا مرحبا يسكورنا عقلك ذا كيني غورنا الرايس مرحبا يسك الله ما دراك با سي ان اونور بور نو اوسي مرحبا يسك هزول هزول صفا هزول ايه با بروبليم مرحبا يسك الزولة كاميروس يعجبك ريستورون ذا ليكيب ذا كيني هكا ذا فلاخ فهمنا الرايس الرايس فوالا سي عماد فوالا اشد نظر في الريستورون بوا ما زلتش ما ضل عميروس يعني اشد نظر مرحبا يسك مرحبا يسك عميروس فوالا عميروس الرئيس فوالا الرئيس ريفرون رئيس سي ميشيل زامي من يبغى من غدا من مي فركان مرحبا يسك اروح الله اشد نظر ولا عمي رجع عجبك ريستورون مازال داك الشيء يعني قال لك ابو صافي بليزير فريمون اي نكمل اكمل صحيح لك وضع ميروش تي دون اسمع تي دون لالجيري سي لالجيري اون فاتكم اه وي اون بلوريال فوالا مرحبا يسك عمير شغورنا فوالا نورمالمون سيتا فريمون بلو سي ان اندروا فريمون انتيم انتيم Un team chic, en fin de compte. C'est vraiment sympa. Qu'est-ce que tu trouves dans le resto? Voilà. Ce qui me plaît le plus, c'est le développement dans cette Algérie. L'Algérie a besoin de ses enfants. L'Algérie a besoin de ceux qui travaillent. Pas de ceux qui cherchent à la casser par tous les moyens. Parce qu'un homme d'un roi comme ça, où عاش 38 سنة في فرنسا ولا موفقين حق ربي موفقين وان توت سانسيريتي بوركوا كون دينيغ نوتر بي اوكي دو دير سمور تروح سمور سيري دون لو كاو سمور سيري بيان اون فيت كون تعمير جو وي بغانا لي زال لي زال وي بغانا لي سوا لي سوا مي لو بلوز امبورطون سي كوا سي دو فيفر اون هارموني C'est de vivre ensemble. De vivre ensemble. Aujourd'hui, l'Algérie a besoin de tous ses enfants. L'année qu'il voit la caméra avec lui, mais le match de l'Algérie. Le worker. Arrêtez de la guidoura. Le match de l'Algérie, c'est tout à fait normal. Ça, c'est l'Algérie. Amir, je te pose une question, s'il vous plaît, ma frère. Chénig, tu as visité le. Tous les pays du monde, il y a des Français, Américains, Canada. Elle est où la différence à Merochigma? Elle est où de la différence? Mais de la les quatre saisons, voilà. Qu'est-ce que tu trouves une différence à Merochigma? Aucune. Développement, tu parles de développement, Amérosh. Le développement, parce que pourquoi c'est quoi? Je me suis dit, Amérosh, je me dois un endroit comme ça. Par exemple, Amérosh, en Europe, t'as vécu. Voilà. Je suis Raïs, vous êtes les bienvenus. Quand je travaille, la plus pour rien. Moi, je dis, Hajjal, mais bien sûr. Un endroit, c'est le paradis sur terre. D'accord. Mais quand on parle de développement, c'est quoi qui développe un pays? C'est pas les étrangers, ce que je comprends, c'est le peuple. C'est le peuple. Le peuple, ceux qui sont vraiment nationalistes, ceux qui aiment leur pays.
باسكو لا لا جو مي روتوف افيك دي فريز انجيريان كي ام لور باي اي بريفير دانفيستير اي سي شي لوي كو دانفيستير اون اسبان اون ايطالي اون المان اون فرانس ليكونومي دان باي ذراويش تيخدم سي سا البلوز امبورطون وي فوالا الوغ سي توت اون بوتيت بروموسيون une publicité en quelque sorte pour l'établissement. Pour l'établissement. Ça fait plaisir à monsieur Amir Roche. Parce que ça me plaît. Merci Gornor. Amir Roche, c'est un grand plaisir d'être Gornor. Merci. Je suis heureux d'être là, c'est la Madraï. Ça fait un grand plaisir. C'est chez moi. Monsieur Amir Roche, Madina Chine, tu as visité beaucoup d'endroits au monde. Madina, l'intérieur, l'extérieur. Madina, en parlant de l'extérieur, ouais. Tu me donnes quel. اللي هو لا ديفيرونس ماشي عامي اش ما تهضر حتى دارت مورتيك خاطر حتى مورتيك تاكيني تاكي بكيقارن داك دي دي ذا منيك كون تي فوا ان ريستو كوم سا بلان اير بو يا دي جون سامبا لعيبه تقدرون سمح لي عمي روش ادكز ما والك لعيبه سون جونتي سامبا الصراحه فينيش كما يا لاكوي سي بيان يا لاكوي يا تو الموند كي اون فان كونت مد كشمض مد الفرحه ليسك لا مد الفرحه ليسك فرحان ليسك عميروش فرحان ليسك خمريت لاكي العالي فرحه مد كشمض يدرج ظهورنا مد لك فرحان ليسك اش ادي نضقو ولا كاع عميروش اول عدا يدري سناك شوي مي قيمه بوش بي باسكو ولادنا كي ولا الوقت روح غونير نجي على سمنا كيري قمدان جا لغ الجيري كابول وفند كونت الجيري امريكا اي فيف الجيري فيف لو بوبل الجيريان صافي بليزير فيف لو بوبل الجيريان الوغ تا في ايغ او فند كونت كال ايغ با كيتي الجيري صافي نو سا سي دي ريزون بوليتيك اوكي جو لي كيتي كونت اي فالي لا كيتي جو سوي روفوني اوكي لو مومون او الجيري لا بوزوان دو موا Je suis revenu en tant que le moment voulu où l'Algérie a besoin de moi. Ah bah ça fait plaisir. Il n'y a qu'une autre manière. Il n'y a qu'une autre manière. Il n'y a qu'une autre vista. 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 Mais c'est au moins que tu as pris. Ta conscience elle est propre. Ta conscience elle est nette. Tu n'es pas un criminel et tu ne participes pas. Dans des projets criminels ou terroristes. Vive l'Algérie encore une fois, vive le peuple algérien. Alors, tu as un sujet que je voudrais dire à la gare, tu laisses le green. Ah bien, Roger, si tu veux, on fait le tour de restaurant, tu parles, si tu veux. Non, après, comme tu veux. Oui, oui, je préfère mieux m'installer à table. Oui, pour répondre à l'aise. À l'aise. Et pour découvrir en fin de compte Amir Roche, on ne connaît pas Amir Roche en fin de compte. Parce qu'Amir Roche, on le connaît vraiment. Il y a des gens qui parlent d'Amir Roche, mais le vrai Amir Roche, on ne le connaît pas en fin de compte. En réalité, oui. Exactement. Tu vois, on ne le connaît pas. Amir Roche, je dois, moi, même moi aussi, c'est une découverte en fin de compte. Aujourd'hui, je t'ai reconnu, je t'ai rencontré en fin de compte. Je voudrais bien connaître M. Amir Roche. Voilà. Alors aujourd'hui, Meroche a toujours été un combattant depuis son jeune âge, depuis l'âge de 16 ans. Ok. Aujourd'hui, j'ai marré à répondre aux ennemis de cette Algérie, qui se prétend vraiment algérien, mais ils n'ont pas l'algérianité dans leur sang. Ok. D'accord. Khama, tout à l'heure, un petit live rapide. Mais où il est de la CAO. لكن الساقي متوالد ولي هو أم كتلة موت أما ذي الجزائر أما ذي وهران أما ذي تموت القبائل جي كومبري ريالمون سكي فو لو بوبل لو بوبل كيس كي شارش يشارش لونيتي ناسيونال اون الجيري مايور اون ديموكراسي ماجور كوم لو ناس ماتو بلا بيت داكور داكور كي نجي لا راج كونتر لي زينمي دو سات الجيري qu'on accuse l'Algérie de tout. En réalité, c'est faux. Parce qu'ils sont à l'étranger. Le malheur, c'est quoi? Si on pousse leurs frères, au lieu de construire ce genre d'établissement, d'aller dans le bon sens, okay. Goma, ils le poussent. Ils poussent nos jeunes à y aller en prison.
يعني اونيك زيد الحرق زيد فلوكين تمتسث ندير البحر نكسي كيف كي غاون ندير بروف ريال سي كوا ابري الجيري من الجيري ريال بو فور باسكو موا جي سوي با ان كابيل فيرتويال جي سوي ان كابيل ريال باسكو اون ديفيرونس انتر ان كابيل فيرتويال اي ان كابيل ريال لو ريفيم الجيري مخل توري وكذا اللي كيقارن الجزائر بجوج دروات انا نقول القبائلي قال لك كنا ديريكسيون قال القبائل الوغ وكذا كذا سنت كسر الجيرين زين الجيري حبيبي واش داير الله يحفظك l'établissement il est vraiment meilleur vraiment c'est quelque chose de ça m'a vraiment plu c'est extra on voit ça en Algérie ça fait vraiment c'est énorme c'est des cabines réelles c'est pas des cabines virtuelles voilà merci mais c'est le public va nous dire une témoin tu n'as pas le sujet normal ok merci vrai c'est pas que tu l'as nous pose plein de questions hein ça y est oui y a pas de souci mais qui n'est pas c'est gagné c'est la première fois que je te rencontre en fin de compte monsieur Amerosh je voulais savoir la personnalité de monsieur Amerosh c'est bien monsieur Amerosh manat dawal avec tous mes respects ok parce que j'ai connu non j'ai pas connu parce que on n'a pas la même génération en fin de compte mais j'ai entendu des chansons de toi en fin de compte les années 90 voilà, bon c'est mais monsieur Amerosh je mais il y avait des chansons que j'ai écoutées en fin de compte j'ai écouté plusieurs fois j'ai vraiment j'ai essayé de comprendre les chansons il y a quelque chose en fait quand on va faire en fin de compte t'as vécu plus en France que l'Algérie enfin en Algérie ok mais qu'est-ce que je constate à monsieur Amerosh ça m'a fait un grand honneur d'être avec toi c'est moi qui va prendre le live en fin de compte monsieur Mzi t'es condamné tu dois répondre à mes questions bien sûr c'est pas toi qui des fois j'ai vu tes lives en fin de compte c'est toi qui prends le monopole mais là aujourd'hui c'est moi qui ai trouvé c'était à Marseille le colonialisme mais en fin de compte t'es dans les mains d'un cabine bien sûr mon frère voilà qui aime son pays on se connaît pas bien tu es algérien on se connaît pas bien tu es algérien moi aussi je suis un algérien non toi tu es algérien oui moi je suis algérien je suis algérien kabyle voilà. Vu l'Algérie oui voilà rien. Voilà plus rien indivisible bien sûr celui qui n'est pas content c'est le même prêt à Devarak ah bon c'est Jill la terre parce que j'ai envie de c'est libre de répondre ok à certains irhabiyins de la honte étrangère mais la honte يلعبوا بالنار يلعبوا بالبلاد okay. وما يلعبوش برواحتهم باسكو كاينين شي رخاص يقول لك مو ابري تو شي فرونسي مو شي با فرونسي شي الجيري 38 ans en France داكور اي سانتا كاميروش باسكو كاميروش اللي زابو كو ديرونجي كاميروش يدي لي فيريتي باسكو كاميروش اي ستيف كاميروش باس با لي برا كاميروش با جوسكو بو à la vie, à la mort. J'ai envie de répondre à un certain Irhabi terroriste qui s'appelle Ben Aqdi Abdullah. Il a fait une vidéo contre moi hier. Je vais lui faire un geste de la même manière comme il l'avait fait contre moi hier. Et pour répondre à sa vidéo d'hier. Comment je vais lui répondre ? Pour qu'il se mette dans sa tête, qu'Amerosh ne passe jamais les bras. Amerosh ne recule pas. Amerosh, il me dit à ça. Pour ta vidéo d'hier, vous regardez comment je vais te répondre à cette heure-là. Vive l'Algérie. Est-ce que tu as compris ce geste de quoi il s'agit ? C'est une réponse à ta vidéo d'hier. Sans rentrer dans les détails, moi je sais que tu es. Et toi tu sais que je suis. D'accord. Oui, il n'y a pas de problème.
في بيع ميروس دون طوبي فاش كنت با دون ان اندرو كيما خيك مورديك عميروش ما كاينش هنا شادرين بالجديد هنا سياستنا واضحه الوغ اليوم نوضح لك واش نهم ولاد بلاد ما تربيليش الحياه في ليون tu prépares toute une organisation pour s'attaquer à des vrais nationalistes de prendre Zama, mes anciennes déclarations. Oui, j'étais contre l'Algérie fit un temps. Maintenant, je passe des ponts. Tout m'a habité au tribu Hadork, qui peut être l'Algérie tra. Tout m'a habité au tribu Hadjlin, ou m'a t'kadirouche. T'as l'eau la habto. Haïlik, à ta santé, monsieur le terroriste Ben Akhdi Abdallah. À ta santé. Et tout ton entourage à leur santé. باش ديروا في بالكم بالعبيروش ما يهربش وانت وقع لك ليك تاعك للزود ولا كورنر وين راكم تتلايموا لوكان جيتوا رجال البارح ما تعرفوش السياسه البارح في اللايف واش قلتوا تفهمنا قبل ما نبداو اللايف فهمنا نديروا اللايف على عبيروش عمر عماد كريم لاكورناف حميد اكسيل ايه عبد الله بن عقدي ان اورغانيزاسيون بيان داكور جي تو فو لايف جي فو بوبليكاسيون اسكو فوز ات لا هوتور داسومي كاع لي بوبليكاسيون تاعكم كونتر عميروش اسكو في مراكمش تدوسوا مع البوفوار الجزائريه لو سول اليمون كي فو ديرونج اكطويلمون اي سابيل عميروش عميروش كان في 54 يخرج لكم عميروج 2022 مام حياتي كاع في البوليتيك 2022 راني ريب فيكم بوليتيكمون بارلون داكور سي بور سا كوجوردي جو فير لايف افيك دو لا بيير اي شو فيير شو فيير باش نبين لكم لانتيغريزم تاعكم للتيروريزم تاعكم اي فا جامي مارشي اون الجي عهدكم بربي ما تقدروا ني رشدني الماك شحال راه يخلص فيكم دهينه تاع رشاد شحال راه يخلص فيكم زيتوت يخلص لكم لا كومينيكا كومون ابل سا لي روشار ها فرحات ما اللي ما يقدرش يخلصكم باسكو نعرفو رونا دابور يسيب يسيب واش يخلص عن شاف لي زوتيل وشراب تاعو راكم تخدمو كي الكلاب كي تحاحن وانتوما تحاحن على باز على باز نتوما تحاحن كون جيتو رجال ما ديروش هادشي الف كونتر اون بيغسون وانا كاش نهار هدرت عليكم جامي ما نقيمكمش انا عميروش ما نقدرش نقيمكم انا نهدر على لي شاف تاعكم هادوك الحركه هادوك اللي باعوا البلاد اللي حبوا يريبوا البلاد انا نضرب فيها هادوك انتوما ديجي سكلاب جي مي با لو دو ريبون راكم تلايمو دون جون باج اللي سميتها لو زودو لا كورنر اللي طلع معاكم سو كي فو كوسيون اي سون كون فو دي تريك دي لاش دو سيت الجي داكور او موان بين روحي ميم سي جيتي كون لالجيري دافون اجوردي سي افيك لالجيري اكطوال اي جو سوي لا بور مو كومباتر شفتو في لي فيديو تاعي تاع الباسي هلا دزو معاهم ديروا واش تحبوا ما تقدروش و بوفي ريان فير ما مون دوسي اي لي بيان فيسي اي لي بيان فاي باسكو بوركوا شو ان اوم سينسير اي كوراي افيك مون بوب شو با ان كريمينال كوم فو انا ماليش ندير دي بروباغوند الجيري دي دون لا ميرد هربوا يا الناس الناس تموت في البحر مانيش ندير في بروباغوند باش الناس تدخل الحبس راني ندير اي ترافاي باش الناس تخرج من الحبس راني نعيط لخوتي يدخلوا من ليترونجي بلادكم افون تو على بالكم اجوردي الموند راه يغلي وانتم
سي لا كو فو بوسي زعما واحد يقول لك واحد رخيصي يدير درابو الجيريان ديريير فوندو ويل انسويت الجيري ويل انسويت لي سيرفيس الجيريان ويقول لك لي ماكيست سي با دي تيروريست لي ماكيست سون دي تيروريست جو بارل با دي ميليتون جو بارل دو فرات ماني اي سون ايكيب سو سون دي تيروريست On a des preuves. L'Algérie, il a des preuves. Moi, personnellement, je vais trouver à l'Algérie parce que ce sont des terroristes. Rachid, c'est des anciens terroristes. Il y a Rob. Rachid. Les meilleurs sont ici, ils vont voir l'histoire de lui. Ah. Je connais que le... Je m'en ai dit, c'est Allah, mon ami. Je connais que le... Kamal Amzal. الله يرحمه شكون اللي قتل 250 من الجيريان وهادو درك وليتو خوا خوا هنا الدين الخوا خوا معاكم يا الاسكلاف دو لا كورنير واش تاكورد با دو لامبورطونس طون دوسي دي كلاسي نقول لك حاجه برك نبدا دابور من الكلب هذاك بن عقدي اني نستناك ادخل ان شاء الله يا ربي ما يحكموكش بلا يروح حبيت نشوفك في البلاد في لابلاس بيبليك بابا شهير بابا حارب 27 على البلاد الرخيص كيما نتايا ولد الاصاص ميس الاصاص مكتشيني الطحانة مكتش ولا شكون كيحمل هادي القصار زري لي دوسي سي القصار ونوما ديني عبد الله بن عقد يا دير يا طحان باين على وجهك بلي ما عندك لا دين لا ملا رخيص حبيت نتلاقاك اون بلان فيلاج يا لو كان ما نردلكش على جال بابا اللي سبيتو تيروريست لو كان ما نديرلكش ليستوار نتاع 64 لو كان ما ندخلش في التاريخ ايترنال الا دخلت لدارك مانيش راجل هيا من الاخر هيا من الاخر الا دخلت لدارك مانيش راجل باش تشوف هذاك اللي سبيتو يا الحركي وي بابا قتل لي مون بردو تافامي شا من بعد اش كنت تقدر تقتل لي علاش كي جيت تكل ليون هربت انا عارف وين تكون في وين تكون في ليون يا المرخص يا المطحن نعرف وين تكون بقيت تما ثلاث ايام ولي تيموين صورا شي يقول عليك رجل عليك انت قلت والله العظيم غير الفيلم ارخيص كما تتفيلميني نعطيك انت نعطيك لوكازيون تفيلميني تو سي با كي تافير رونسين توا انا عمي روش تاع التسعينات في فرنسا انا سلكت الناس من الموت ماشي خطره ماشي زوج سلكت انا الناس من الموت في الكرون ميليو ماشي في الميليو تاع الخوشه كيما انت سمحوا لي يا خوا ما نطيحش انت زعما خليت لي الحياه البارح بور بروفي كتويان تيروريست تويزان تيروريست ديال المرخص إذا ما جيش إذا ما جيتكش اليوم مانيش راجل جي لاراج كونتر توا لازم نفريها معك باش نرقد لازم نفريها معك يا المرخص يا الطحان هيا تنقصر عندما في اللام أقلا هونجار أوني نغوث لحاجة تنقصر ثورة ولد عبد الله كونتر أفو ملازم تبغى من ما نفكث أدنى رسالة باعه 64 اسيدنا كيف باش فونجي باسكو بابا ينغم ديتا دارتيس الوغ ايات ولاد عبد الله ابو دو رياجير الى سي بوز دي زون وكي ظهر كي وكي ميس الهرام وكو شاري مولانا وكي ظبطار اكان غلا يروح الوق جون عمر الشيد زعما واش شنو يجمع راه ولا انا ينو كان خطر سلاينو ولا ان كومونتير دكا عمر اش فاينو قال ان كينيو فهمت درت سليمان عزم خمو دا قال دير ان كينيو اون ايتي فوالا اونسومبل لابا ودي غير يعني نملال جينا خمو دا قال الحمد لله الغاشي طون فريمون ايتي لان كونفينكو
مي ابخي مي تسولد لين لعبت تبان كي داميروش السيستيم البوت فريقيمير لي زون دوني لورد دو جو سواريتي كاين لي مدفيرك ما شفيق نساول لي تليفون مي الوقت لي السيستيم البوت فريقا لي زون دوني لورد كي جو سوا اريتي مي الى قتصهم الغاشي كي اوتسا كاين شي تفهم مع ميروش كما لي قتصهم الغاشي ني مع ميروش ني زيك مي قرن يتحالف في قبايليت تقبل ارثولا الحمد لله خليك تمسك تحافظ في قبيل تاع ميروش مين اللي غاشوف فيه من هنا لا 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 اي اللي قد تفهم زيك تحارب في قبيليت مي ما تمثولا ثلاثة ميت كفار انا ميت شوني تحارب في قبيليت اسمى ثني ودي الحبسه في الرخوصه كي الرخوصه كي الحركه يا كي الماك من رشاد تشور الحبس شو ثمثني بغي غثمثني ود فهم ما كاين غير الماك اعميروش اعميروش الماك سي با سي با لا كابيلي اون فان كوتا لكن الماك سي با لا كابيلي يا عمي روشي كما تاكي زريغت مي لما كاكو ذا رشاد سي با لا كابيلي سمحي شو هكا هضر بي ما يتبوزي ذنك تشالنج ما جو سي ما تشيك شي دينين بلي الماك وسينا راه وكان لي موندي لا كابيلي اون جورناليست دو بوز دو بوز دي كاستيون يقاتل فوق نور الفغراء تزيد مليح هضران لماك لماك لما تقدر رشد في القنوة كابيلي اشحال وث مثلا غير ندير الحبس دي زوين وي انا راه مي با شوش في لافوكا وي سوي داكوا باش دو فيرمي ما بوش الشمي ثاقي الشمي ثاقي اتبوسينا الرشنا اتبوسينا الرشنا غاد روحنا الحبس قبل لكن كي يكون باطو توت ما في وربح غاشمك توت ما في ذكرات ديال الكومبا هذا من الرو الحركه مي كذا كي يا ناس ندقل نو لما كي لا ريان اوار لما كي تمبليكي لما كي لا في دو مال بور لا كابيلي كاميرو سي ما سمحي سمحي لا بروف ساكي ذراونا غير قلنا ندير حبس وي ذراونا اللي كاين جو طان دو كومبات باش راونا غاد فران راونا غاد فران القبيله فران سير حبس ما تشوف الرخاشة مي كذا كي كيسكاش دايرة نيكرون غايدينين كومون سيت الجيري دوا فونكسيوني L'Algérie l'a ouvert ses bras à ses enfants de revenir à la raison. Farhat Mehni risque le tout pour le tout. Ici qu'il ne lui reste pas grand-chose. Alors moi je combats ces ennemis de la Kabylie, ces ennemis de l'Algérie, ces détraites. Les clubs sont arrivés et ils ont arraché. كفر هذا مهني الزنزي يا رشاد صافا ايه الزنزي اسمي كي خاطر يا غار اون 2019 اسمي ولا تمرت القبيل است مانيفيستين است عقيضة عبد القادر حشاني الو الناس مع طوب المام كومبا يفقدو كوستيميو افغاد سون بيتي ذينا ولا كاتر سون بيتي كشفير دو شي دران لي زاني 90 اما كي الكابيل دين دو سون نو كي فا اكسبتي سيت ديكلاراسيون حشاني عبد القادر حشاني مع طوب الناس المام كومبا اتقبل سينو طون كابيل مع طوب الناس اسمي سخالاي سمعي وكذا كذا لا فنين استراتيجي سونسيب زعما بور ايزون غوسو اون فاي دو روت ما كاين يون وي فيف لالجيري لما كاين لو دروا دو سيكسبريمي لما كاين فرحات مهني نا با لو دروا دو سيكسبريمي اسمح لك مع ميراش دينا نوال مي اسمح لك كاين كاسك جي كوني دو ميراش يضا في ان كومبا دي زان ماشي كثوره ماشي كثوره كاين لي اون بارلون دي زاني 90 سمح لي يا ميروش كما انا كذا غنا قفايلي انا كذا قفايلي هذا ضرا خاطر كذا انا شوي كونسيرني ميسيو يا ميروش شوي كونسيرني فوالا شوي كونسيرني اوتون كابيتو اوكي اتاش القفايلي كي قرنا ميروش كا ميروش كا ان كي جي كوني يا ميروش ان كي جي لي با كوني اون فان كونت ولينا ميروش كاين سي لا بروميير نو سي لا بروميير كون كونت اون فان كونت سي لا بروميير كونت رونا لي تابليس سي لا دوزيام اون فان كونت سي لا دوزيام Voilà, eh, la deuxième. Non, je te connais pas au 20 contre 20 contre 5. Si quelqu'un. Et voilà, BSC qui est dans l'établissement. Voilà, je connais un qui est dans l'établissement. Il est dans l'établissement.
il m'a honoré en fin de compte parce que je lui ai envoyé une invitation à Warner. Il m'a honoré en fin de compte. Mais qui est monsieur Amirosh, c'est un grand monsieur en fin de compte, c'est un grand monsieur que je connais parce que j'ai suivi son parcours en fin de compte. Je dis, خاطر نكوني القفايس القفايل نفهمي في الحاجة مع أميرش كما نتشتون أين قاعدان. آه وي. ما هو قشتون، ماشي القبائل قشتون. إيه بون ما. زاد ونتو درتي قشتون. إيه أميرش خاطر نكوني قفايلي خاطر الساعة قال لك الشراسي من السير، يتشاغور كذي من السير. كيف عرضت سخامي تعطيك ازكي راكيني ازكي كيتشو كشي اقليك تعرضت سخامي اغيدات يتشور ولي وسمحي هذاك معليش ادي سمحي هذاك كمل اولي وعمل امس عامر امس امس عامر والله تكزك امس عامروش انا هذاك مورتي ويموت في معليش نحملو كتاب مورتي النا قليل كي قال لك مورتي وخدمه امس عامروش امس عامروش سليت ايديني اقفيليه ديك ما كيدي كيما حمله ما كي تحملها كشيني قال لك مرحبا يسك غوري الساكيني وي تما بوزي دي كيسيون باسكو كناك تيك زيك جو هذاك قبايلي راه يسمحن راه يسمحن زي نموت نسمع لي يفسح هذه روح هذه السيري لما يمرض دهينا اذا قبايلي وينا ذيك ما وينا نو اورث استوف وي قبايلي يسمحن هذي الموت نطهر جاوت هذي روح هذي سيري لما ايدينا زرقز ترودي ما سرقز انا هذي نقرقز نميذا انا الاثني هو قاد حرابة هالكيني وقاد وما تريبوندي غاكا قي وقاد قاد قاد سيتو الورغانيزاسيو تيروريست alors qu'est-ce que je comprends le combat de Amirosh Nzikhnir il est maintenant il est c'est le même. Même c'est le même le combat de 97 demain t'as pas changé en fait je change pas jamais je vais changer j'ai aidé J'ai soutenu tous les mouvements berbères, tous les mouvements kabyles. Mais Masfakayou, c'est un lâche, c'est un vendu. Il y a eu le Maroc, il y a eu l'Israël. Parce que tu as tenu la Kabylie, ou alors tu as tenu la Kabylie, ou alors tu as tenu la Kabylie. En fin de compte, attention que c'est là, monsieur Farhad Mahni, toi tu l'as côtoyé. Beaucoup. En fin de compte, parce que Zad venait de ma mère au Chegma, Moutsin Dara. موت سينظار اون فاس دو توا تو بو با لو جوجي اون فاس سمحي يا كما سمحي يا كما توراك الشينية تيلي دارت كذا حبيبي هو اوكي هاد الحوغي ذيك 3 سنين 4 سنين هاد الحوغي ذيك 3 زون 4 يباش كانت تخمضين بيتيز دو فو موا تروح تقري شي ضين بيا هي داكور اوكي لا غاتقري شي كيلكان دون لا رو لا غاتقر ضيول مرني دقيقة يدك رخيصي ليا يا راه وتسكار دي غير غي مانيو هاتي دينونسي غير الغاشي واقي الامذان اكي ويسوالا امذان اكي ذا خداع امذان اكي اما كن يكن الخركا كي كن خيكش ونا فاسا اسمحي سي لومانيتي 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 فرحات صافي با دير اسمعي زعما وليك خطر ذا قفايلية توا يخدم حاجة نديرية وتجي دارا صافي با دير سمحي يا مسيو عمير اش يديني صافي با دير زون صغير من هنا كي لا صح فوالا سير غيدا من فوالا سير وتجي دارا وتجي دارا ايماجين توا وتجي دارا ميروش صافي ديرك شينيا تنموت حرفظ في قبيليت حرفظ في قبيليت صافي ديرك شينيا وتفضى تسمصل اسم تقبيليت مسيو عميروش خاطر كشينيا كشينيا مسيو عميروش اون تو كوني توس القبايل كشنك جيك نصحى في قبايلي تخدم لي شونسون خلقني يدك معليش معليش خلقني اسمع عميروش عميروش كما يدينا الحاجة وين يدي خلقن الحاجة من كوني كنا نتفاعى نتفاعى سالتي عبد الله بن عقد معليش نكون مسيو عميروش مسيو عميروش نكون راني نوالي راني نتخدم راني نفهم Il y a des certains, c'est pas tous, mais c'est des gens bêtes, non, c'est meilleur. Mais de nénir. Ah oui, de bien. C'est meilleur que la live canne, de nénir ou le canne. Aïnani, aïnani. Eh, malish, malish. Ah, mais qui a dit, n'exige, souffre, tu l'as aïnani. Fait que dinam, si Amirosh, je dois te poser des questions, malish. Eh, il se m'hab. اي جد كانت فاكر السوجي ني بويداك انا نهضر في لي كيسيون راح كمل ديها ويسك زعما على واليك ترى وي كذا قايت مثلا
جمال في لي دوبي 2017 عبد الله بن اخدي ياكي التيرورست ياكي لم اختضريت مثلا الوقت اللي يسعى سونو فو ميس بولتماس مي مالوروزمون ميس بولتماس اكيد ميس عامي اللي تي اوز ايتاجوني سي تان اسلاميست اما كي كيف كيف اي ما اتاكي جو لوي ريبوندو سا ايتي تخي لوان اونتخ نو مالغري سي مون كوزان نتاع اسلاميست اللي كاين ديموكرات ابري وروح على فرنسا اللي غدا كي يدير موضوع على فرنسا يسولي دوق جوناكي حاش غيكون الناس نسيت تي كذا كي وكذا ني دبوا هذا ضلي يسولي دايت مثلا يطيح يد سيما يطيح يد شبابا يطيح يد سيسي إما ديك تو ان هوموسيكسيال داكور إما تو دي يجي دي ميساج كو جي رومي او سيرفيس دو سيكوريتي الجيريان ينايك جفري تو بور سافير تا بيرسوناليتي يكمل ابري كونتاكتي ابري كيني سمحتي لي تعطي غير هذه دي لي ديتاي ابري باغ لا سويت كاسكو جي في اسمي سي لي لو مونك دو ريسبي ني بون مي بارون طيح غاس يماس وسجي غيرها ني غا ساكن وضوغ اليوم ليك بابا دار كازيدي جانا لا ساكن وضوغ اليوم اش راه يخدمو طحال يروح يشكي على لابوليس يروح يشكي على لابوليس اليوم المومو عندها روح انكيني اليوم في الجرتيس حق ربي يخلني هكدا ساكي سياسنا واضحة وحق ربي لو كان يدوسي غا اليوم ما مازاليك ساكي دي الدوني رونسي نتواصل باري اذا شو تعمل روش عليك لك تسوفيغ لي في لي فرنسا باسكو جي فيكو دون لو كرون ميليو داكور دون لو كرون ميليو اكتيديرن ستة مدي ثما ستة صباح وسين غيرها جامي سي غير نفيش دو باي دي فرنسا جامي سي نغدا شوت لو جور هذه فرنسا هيا تريد نفضح لا داكور لو كان هي تجي روحها بعد اليوم وشتي كاباري لا بوليس زين سينا مشكرة سينا اكدو ريغ نودي جا المولودة خاطر المولودة تاسيكين غادي اليوم بوندون لا كار دالجيل الحركة كويس نقريتها هذاك دوري اشو دي جال مولود ما سي با ترو طار وحق ربي جبت البروف اشو دي جال مولود موك تبروفي ايا القصار ايا تدرت لنا الحركة يا كي ما تبغى ما تشدو ما كوزا شدوت مي فو منازل اثا عبد الله والي كا كي تبغى مثورة ولا انا كاين جو ثيرابيت يبغى فو منازل باش نسمح قراني تاكي اروح حركي اروح خبيت ارميس الحرام ارميس اللصاص هكا ابري يروح يد ميساج ني 2017 انا ساكي تايشينيس عندي يروح هذه مسكين كومين بروستيتوي انت سيدي لا في يما يماك تو مي ريسبي باسكو يماك وتكل على لها تسعي ونقجونا مكتش سا سي سيغ ثرو دقجو تيرحم ربي يرا سنة غنتي دي ماك بار لا سويت سي بور سيت ريزون ديرنيرمون جي دوموندي دي زيكسكوز باسكو تا فاميل تكماك تا فاميل ليك شو سي هضره تا فاميل سير ودا باطار سير ودا قجو امشي داكور سمي الحق غير تموت زرير لوريجين كيما كان شي دوزا استعرفها اللي كاين يطلب باغي تسمح يشريد وهواك مي تيدير كيما ميك تشتر كيما هي طحان ترقم ديما تيو دال مي دلني هذا اللي كاين مو شي غير شو هذا هو يما تجي لا كارت شيفا زي لا فارماسي اتماتني تو شي ضات ماتني تيو دال مي دلني هذا جي مون فرا سي تا مون غوت شي 40 مليون يا المطحن يا رخيص رد هدر ضال لاش تستعرفه لاش تستعرفه تدخل مغليرور تدخل مغليرور افضل بالمال يتشري مغبن تو لا ماكيا تا مانيير لا سي با فري كون دار كازيت لي هذا تو ان الو دو لا كومون اوني بيان داكور تي واد دار كاز يغول المال يشان راه تا دار فينا زاد اش تخرج دوك ندير كازيت لي كشي دينا شي على ليز فينونسيغمون هادشي وتضل كونتي
الدم ذي صور ديين تخلص ذي مغبن يلا تسوسمان فشو تدينا العشان شي طول لايف فنو دبار دوينيون المال اخذ هاي ثلث اللي خلي صارع هاي الطحنة او تلجيبك خلصيث بساكتين ذي خذ منك الامال الزنزل البال نسن قم كان نسن تقعد تقرر اوي في كيسنا كاكي شي طوح شي طوح اش حالي سنفكان اني فيد ميتر في هنا في خرفين سن مسكيت المال سن وكتدر سن وكتروح كان سن شي طوح شي طوح كوكو تبا ديفيني لو شيفرا يا المرخص يا رخص اكون قدرة هاي تمثل قدرة كنا ميزا ساكي خمس سنة قد شوفري غاية مثلا وقالوا دي قمرة وشا شوفري على البوليس جي با يو تفوتيا نو جي با دير سا جي با الدروا جو روتير J'ai une soutien de certains cabines, mais pas de la majorité. La majorité qui a carré au level. Qu'on a tué les MKI Serkisen, et ça doit être un flou dans le caméra. Alors, je suis avant tout un artiste qui a consacré toute sa vie pour vous, à l'Khoudaïl. Alors, à tué les terroristes qui sont en train de me salir tous les jours, et nous, il y a un peu de temps, tous les soirs. Après, il y a contacté. وينو ميقرن حميد تاع حميد اكسيلي كل حميد اكسيلي دي بروفين جي الميساج بور لا جوستيس كي في بارتي دو راشاد سي تان اسلاميست اوني بيان داكور اسي بون اونتر بارونتيز حميد اكسيلي تا وشو اون بون كلاك صافي بلو دون سيمين كتو غوشوا دي كلاك ولا ضر ولا حرام اشو الخدمه تا وين كدا مخرفين اللايف سالايناك دلي ماكيت سالايناك دلي راشيز جبدنك تولي سوار صافا تولي سوار خسرناك تولي سوار سوفوغونك تبعك كان ميكسن القش ديالي لايف العشاء خمن لك لا كونكلوزيون مي ازكا المرخصة توالو اه وي جو كوني سنغ توكيل بيرسوناليتي توالو لو كوك خمن العشاء جي بري ان كوطا اون تا سونتي العشاء سي غير ربك باسكو اون توت سيرة تاتي دينيو جو سو تا Une seule, regardez-nous, une seule conviction. Tu soutiens l'Algérie, mais l'Algérie, il n'a pas besoin de toi. Ce sera le seul et de les maquistes, je bedenque tous les soirs. Tous les soirs, cher Khissin, l'agent, les anti-algériens, les tchalalakens, cher Khissin, non? Aïni, farha, farha, rak. السفران كم مقجون السفران كم مقجون سواء ترى فين ددك ساك بوبيل دو لا كورنيف لو زو دو لا كورنيف امشي كيخدم امشي كيخاف اكيد يسالك دي سالي 20 اللي ما كيستك بيبن بيبنك افا جيتي كونتون سمحتي لي مثلا ما سقسراو يتشرو ليو جو دوموند باردون ها مي جو سو اوبليجي شا سوك لا لو بير كو سا اش مثل لي ضوك زدك اميروش اش مثل لي ضوك زدك اش شو الميريت ادو غال غرور وك ادور كذا ونيني ياو دزو معاهم اكل مثلا جو سوي شي موا جو سوي هون الجيري جو سوي كابابل دو كومباتر جوسكا لا ديرنيير غوت دو مون سون باسكو غا جو سوي ان نوم تري جوست اي تري كوريكت فهمم؟ الو بريباري كون دير كازني في اللام اي بغي غد ولي غا اللايف نون انت تخدم مم تسارتيت اتهضر مع في لا سيتياسيون اكتويال اتهضر مع في الجيري بلوريال اتهضر مع في السيستام ايدوكاتيف والزمير مرا كون واكلة الديم اللايف المدفوكة مع ميروش عميرو مي اون برومي اوت الحاجة سي ما كونكلوزيون دو لايف بريباري فو بور ان كرون ماساك فغالا و تي ديناس كوش حالايا لك فوزا توس بروغرامي ان بار ان دو ما تيت موحند موحند ودرا ديسمي كي كوافور وستار ظل هذا درا اسمي الله عرض السدر السرد غي مي وصلو جافيل كريم مدادي كريم مدادي تي تبرون بور ان هوم
une baltrin comme toi. Je vais aller plus loin. Ça fait 3 ans extrême à Fkwerzi. Je t'ai mis sur une chaise pendant 3 ans. Yarkhis. 3 ans, tu es condamné à parler que d'un merocha. Yarkhis. Yel Mthal. Et Karim La Tourneuve. Libé Iswash. 3 ans, je t'ai mis sur une chaise. Plus de 3 ans. ثروت مطوطي كل سنة قاعدة كون دار كازي تلير غاتشوف هذا تخمم هذا ديال باسكو سي با تافي نو تا جامي لو طون اكوردي بور تا بروبر فامي ليجيتيم لا بوفر اك طيحني ركز ندير لايف منك تمطوطي كتسمع شي دريال دار كاز كتشيني جامي تفونسي لا كورنيف مي مي زامي مي برادر روا اي سون توش دو لا كورنيف. Vous voyez que c'est des voyous, c'est des vrais. Mais toi, tu es une baltringue. Serges Tamtothik, je te mets des gros mots. Roi, je me suis dit, je ne sais pas. Le connaître de Fabri, il dit, apparemment, je me suis parlé en primaire. Je me suis dit, live, je suis venu à Tamtothik, je suis lancé sur le route. Mais tu dis, il dit, j'en suis sûr et certain. Voilà, mais il dit, mais le médecin, le temps. À consacrer pour ta femme, la pauvre. Jamais. Kohdaraf, c'est la Wingergazi. Vous m'avez accusé que je parle des femmes des autres. Mais toi, tu mérites. De 21h à 5h du matin, au live, à Tsaleh avec le Sharon, à Etriah, à Nsgokus de Auxerre. Et vous avez fait ça. Parce que tu es payé. Yarkhis. Ou un Kservadoro. Alors, je vais vous dire. Il est dit, il est dit, il est dit. أنا دنا غير مالي و امبوسيبل ثم تو تخدم الشغل في لاجور اوكي واش كركازي زوجات ارجازي شان ثم تو فخاد ثم تو ثني ما ثم تو قدم تقدك ثني يا حبيبه اي ارجازي هو جي بيزوان دو توا دون ميبرا اما تي سي تشات مدي تما اما ستان صباح باسكو تا غوسو دي لور دو ديزوردر باردون دو رشاد du max, surtout du max. Tu es un maquis 100%. Arrête, retire le drapeau algérien derrière toi. J'ai tout aidé Dieu. Tu l'as dit 1 milliard de fois. Jamais j'accepterai quelqu'un insulte Farhad dans ma part. Mais quelqu'un qui insulte l'Algérie, il est autorisé. Et quand il ramène sur le haram, il est en train de se faire. Exilé déjà des Français, l'île d'ailleurs. Mais, Inch'Allah. Ton jugement, il n'aura pas lieu avant que je te vois face à face. Accident en plein live. Moukhdimara une vidéo. Avant de faire la conclusion, un des ouvrages à genoux, à Tsurour, il y a le communique ici, je m'appelle Babero. Snack sur le bout des doigts. T'as aucune place dans la corner. T'as aucune place. Tu connais quelques clochards de la Courneuve, mais aucun qui te respecte à la Courneuve. Espèce d'imbécile. Amalgut, je les considère comme des moutons, et bientôt vous allez avoir des bonnes nouvelles de ma part. D'accord? Votre organisation, je vais la détruire. Votre organisation terroriste, je vais la détruire. Amaroche va la détruire. Vous êtes incapable de me faire face sur tous les plans et je monte à Paris bientôt. Ah voilà, tu ne sauras même pas à quel moment que tu vas me trouver face à toi. Monsieur Amaroche, quand tu es de l'ergaz, mec d'avoir en privé, déjà ta piscine dans ta culotte. Alors, Esmé Douarez, tu es le nez, Moi, depuis 5 minutes, parce que tu joues l'homme et tu n'es pas un homme. Je te connais, tu es un homosexuel. Tout le monde le sait, mais je ne parle pas de la vie privée. Ça ne me regarde pas, c'est ton choix. Pas que tu cheval, né. Acte ce là. Oh, mais c'est Amiroche. Oui, mon frère. J'ai fini avec cette merde. Vas-y. Non, c'est qu'on a fait un choix le dernier tour. Qu'est-ce que j'ai constaté en fin de compte? Tu parles de ta misérité. Tu as dans le fait. عقل اللي كان ديسيدير تورا اون فان دو كونت قال لهم كابيليا صحيح اون الجيري الجي سونتر
لا ما دراك لا ما دراك اون فان سي لا ما دراك شي لا ما دراك الكينيا ما كبغي تسامش كاع السيده لا لا ماشي كنا ماشي كنا عمي رجمون نو نو سي با سا سي با سا لوان دو سا لوان دو سا اوني با اوني با ديال لا مافيا اون فان نو بن عقدي نو اوني با ديال لا مافيا عمي رجمون اوني با ديال لا مافيا فوالا اوكي نكون نسحب نكون نعمل عشان ديت ولا ولا في لا مدرك نورمالمون ماشي دي فرنسا نورمالمون مست قلاك لا مدرك ثان لا مدرك لا اوت كلاس لا هكا تشيم با دو لا كابيليتي اون فرونس مون فرير با لا مود لا كابيليتي اون الجيري اروح هذا ما دارك يا زه نغلا تشيم با لا بارابور دي لايف تيو مون فرير تيو او تشفانا لك وخما سمحي سمحي الرخصه ملي كذا قلت تشفانا لك عميروش من كي سو ان كابيل دا قفيلي اللي هكا عميروش اللي هو اون فان كونت اللي هو اون الجيري ها اون الجيري هكا تي اون الجيري تي اون الجيري سي لوي كي با دو لا كابيلي اللي اون فرونس Viens en Algérie, mon frère. Viens. Viens en Algérie. T'as mis le bon conclusion. Ah. Viens en Algérie. Ce matin, j'ai déballé mon cœur. Tu vois, j'ai adressé un message, mon dernier message. Et voilà où tu m'as dit. Tu vois, tu sais même. Mon grand de ta soeur, je te dis, il dit, on est avec toi. Je te dis, tu es tout. Alors, c'est un terroriste. Abdel Ben Agdi. D'accord. Tu vois, je te dis, D'accord. و تبازي دالا في الميساج نيش شقاها كيف اشاه مازال وش شقاها الميساج وتقيم غارة داكور سي طافو جوي ثورة ما تبغان اتعبض اللوالي كونتر بوم نازل كاس تراجو غادي يكشف وحق ربي الدارني مو كينا غابر ولا ارتبا الى عنايش دي الى عنايش ايفيت موا باسكو انك مازالك تموتو ما تفرق في لك تو تي مور عندك درا 64 بابا يزلا لا فامي ناك ايه يمكني جي مون اوكيبي توا 64 ديوال جاكم ندير هنا ترويث السلام غاو نظام الغاز اكل مثلا